ئۇيغۇرلارنىڭ 20-ئەسىرنىڭ باشلىنىشىدا مەيدانغا كەلگەن ۋە كۈچىيىشىگە قاراپ يۈزلەنگەن ھەم خارابلاشقان تۈرلۈك سىياسىي، ئىجتىمائىي ۋە مەدەنىيەت ئىدېئولوگىيەلىرى، مەسىلەن، كوممۇنىزم، تۈركچىلىك، ئىسلام گۈللىنىش ھەم باشقىلارنىڭ ھەممىسى دېگۈدەك ھەر خىل سەۋىيەدە ئۆز تۇرمۇشىغا ئېلىپ كىرىپ، بۇلارنى مىللىي ھۆرلۈك كۈرەشلىرى ئۈچۈن خىزمەت قىلدۇردى. گەرچە بۇ ئىدىيەلەر ئۇيغۇر جەمئىيىتىدە ئۆزئارا ئورنىنى تاپقان بولسىمۇ، بىراق ئۇ ئۆزئارا كۈرەشلەرگىمۇ مەلۇم دەرىجىدە سەۋەب بولدى. ھەرقايسى ئىدىيەلەرنىڭ تەرغىباتچىلىرى ئۆزلىرى ئىشەنگەن يول بىلەن ئۆز مىللىتىنىڭ ئازادلىقىنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ دەپ قارىغاچقا، ئۆزلىرىنىڭ بۇ ئىدىيەلىرىگە سادىق بولدى. بۇنداق توقۇنۇشلاردا دەسلەپتە بۇخارا، ئىستانبۇل، قازان قاتارلىق جايلاردا ئوقۇپ كەلگەن ئابدۇقادىر داموللا، مەسئۇد سەبرى، قۇتلۇق شەۋقى قاتارلىق ئۇيغۇر زىيالىيلىرى ۋە تاشقى دۇنيانى كۆرگەن ئاكا-ئۇكا مۇسابايېۋلار ئۆز ۋەتىنىدە يېڭى مەكتەپلەرنى ئېچىپ، يېڭى مەدەنىيەت مائارىپ ئويغىنىش ھەرىكىتىنى قوزغىغان ۋاقىتتا، ئۇنىڭغا قارشى چىققان ئۆمەرباي قاتارلىق جاھىللار گۇرۇھى ئوتتۇرىسىدا كەسكىن رەۋىشتە ئىپادىلەندى. ياڭ زېشىڭ قاتارلىق مىلىتارىستلار ئۇيغۇرلارنىڭ ئىچكى قىسمىدىكى بۇ يېڭى مەدەنىيەت ۋە يېڭى ئاڭنىڭ ھىمايىچىلىرى بىلەن جاھىللار گۇرۇھى ئارىسىدىكى كۈرەشتىن ئەپچىللىك بىلەن پايدىلاندى ھەمدە ئۇنى تېخىمۇ ئۇلغايتتى. ياڭ زېڭشىڭ ئۇيغۇر ئېلىنى ئۆزىنىڭ سانى 7000غا يەتمىگەن ئەپيۈنكەش ئەسكەرلىرى بىلەن ئەمەس، بەلكى ھىيلە-نەيرەڭ، سىياسىي ئويۇنلىرى ۋە نادانلاشتۇرۇش، لۈتلەشتۈرۈش، شۇنىڭدەك ياتلارنى ياتلارنىڭ قولى ئارقىلىق باشقۇرۇش ۋە باشقا بىر قاتار سىياسىي تاكتىكىلىرى بىلەن 17 يىل ئىدارە قىلدى. نادانلىق، جاھىلىيەت پاتقىقىغا چوڭقۇر پاتقۇزۇلغان ئۇيغۇرلار ئۆز خەلقى ئىچىدىن چىققان ئاڭلىق، كۆزى ئېچىلغان زاتلارنىڭ ئارقىسىدىن ئەمەس، بەلكى ياڭ زېڭشىڭنىڭ ھىمايىسىگە ئېرىشىپ، يۇرتنىڭ ئاقساقىلى بولۇۋالغان بىر قىسىم شەخسىيەتچى، جاھىل بايلار ھەمدە دىنىي تونغا ئورىنىۋالغان نادان خۇراپىي ئۇنسۇرلارنىڭ قايمۇقتۇرۇشىغا ئۇچرىدى. ئەينى ۋاقىتتا سوپىنىزم، تەرىقەتچىلىك، بىدئەت ئىشلار كۆپەيگەن بولۇپ، بۇ ئىسلامنىڭ ئەسلىي پىرىنسىپلىرىدىن چەتلىگەن ئىدىيەلەر بولۇپ، كىشىلەرنى ھەقىقىي ئىسلام ئەقىدىسىدىن ئۇزاقلاشتۇراتتى. ئابدۇقادىر داموللامدەك ھەقىقىي تەرەققىيپەرۋەر ئىسلام ئالىملىرى بولسا چەتكە قېقىلدى، ھەتتا ئۆلتۈرۈلدى. بۇ جاھىللار گۇرۇھى ياڭ زېڭشىڭنىڭ سىياسەتلىرىنى كەڭ تەرغىب قىلىش بىلەن ئۇنىڭغا ماسلىشىپ، يۇرتنى ئىدارە قىلىپ، ئۆز خەلقىنى قۇللۇققا مەھكۇم قىلدى. كىشىنى ئېچىندۇرىدىغان شۇنچىلىك پاجىئەلىك قىسمەت شۇكى، ئەنە شۇ گۇرۇھلارنىڭ ماسلىشىشى بىلەن ياڭ زېڭشىڭ شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى ئۇيغۇرلار مۇتلەق كۆپ سانلىقنى ئىگىلەيدىغان ناھىيەلەرنى 17 يىل تىنچ ۋە قارشىلىقسىز ئىدارە قىلالىدى. ئادەتتە پۈتكۈل ناھىيە بويىچە ھاكىم ۋە ساقچى باشلىقلىرىنى ئۆز ئىچىگە ئالغان بىر قانچە خەنزۇ پۇقرادىن باشقا كۈچلۈك ھەربىي ۋە ساقچى قوشۇنى بولمىغان ھۆكۈمرانلىق ئاپپاراتىغا نەچچە يۈز مىڭ نوپۇسلۇق ئۇيغۇر خەلقى شەرتسىز بويسۇنۇشقا، ھەتتا خىتاي ئەمەلدارلىرى كوچىغا چىقسا، كوچىدىكى ئادەملەر توپ-توپى بىلەن يۈكۈنۈپ تەزىم قىلىشتەك ئەھۋالغا دۇچ كەلدى. قىسقىسى، پۈتۈن بىر ناھىيەنى پەقەت بىر خىتاي ھاكىم ئۆزى تەنھا باشقۇراتتى ھەمدە يانچۇقى پۇلغا تولغاندىن كېيىن، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسى كېلەتتى. ئەگەر كىمكى سەل ئويغىنىپ، بۇنىڭغا قارشى چىقسا، يۇرت ئاقساقاللىرى بۇ ئادەمنى ئۆزلىرى تۇتۇپ، خىتاي ئەمەلدارلىرىغا تاپشۇرۇپ بېرىپ، كاللىسىنى ئالدۇراتتى. يېقىنقى زامانىمىزدا ھەم بۇ جاھىللار گۇرۇھىنىڭ ئىزباسارلىرى خىتاي كوممۇنىستلىرىغا سادىقلىق بىلەن خىزمەت قىلىپ، كوممۇنىستلارغا قارشى ئويغانغان ئىنقىلابچىلارنى پاش قىلىپ، شەرقىي تۈركىستان زېمىنىدا كوممۇنىست خىتايلارغا قارشى قوزغالغان ھەرىكەتلەرگە ئېغىر توسالغۇ بولدى ۋە ئۇلارنى چەتكە قېقىپ، يىلتىز تارتىشنىڭ ئالدىنى ئېلىشتا چوڭ رول ئوينىدى. بۇنىڭ بىلەن ئىنقىلابچىلار ۋەتەن ئىچىدە ھەرىكەت قىلىشقا ئامالسىز، چەت ئەلدە كۈچ توپلاشقا مەجبۇر بولدى. دۈشمەنلەر خەلقنىڭ ئىچىدىكى سۈلھىچىلىك پىكىردىكى گۇرۇھلارنى قولغا كەلتۈرۈپ، ئۇلار بىلەن ھەمكارلىشىپ، ئۇلارنىڭ قولى ئارقىلىق باشقا قەتئىيلىك تەرەپدارلىرىغا زەربە بەردى. ئەمما ھاكىمىيەتنى تولۇق ئىدارە قىلغاندىن كېيىن، ئۆزلىرى ھەم ھەمكارلاشقان گۇرۇھلارنىڭ ۋەكىللىرىنى بىرمۇبىر جازالىغان ئىدى. ئۇيغۇرلارنىڭ 1912-يىلدىكى تۆمۈر خەلىپىدىن باشلانغان 20-ئەسىرنىڭ ئىنقىلابلىرىمۇ دەل شۇنداق ئەھۋالغا دۇچ كەلگەن بولۇپ، 30-يىللاردىكى غوجانىياز ھاجىم دۈشمەنلەر بىلەن سۈلھىلىشىپ، قەتئىيلىك تەرەپدارى بولغان سابىت داموللامنى تۇتۇپ بەرگەن ئىدى. ئابدۇقادىر داموللام قەشقەرگە قايتىپ كەلگەندىن كېيىن، قەشقەرنىڭ ئەينى دەۋردىكى جاھىلىيەت تۈتەكلىرى قاپلىغان ئاسمىنىغا ۋە بۇ زۇلمەتلىك ئاسمان ئاستىدا ھايۋان كەبى نادانلىق ۋە قۇللارچە ئىتائەتمەنلىك بىلەن ھايات كەچۈرۈۋاتقان خەلققە قاراپ چەكسىز ئېچىنغان. ئۇيغۇر خەلقىنىڭ ماددىي ۋە مەنىۋى جەھەتتىكى چار رۇسىيە بىلەن بىزانتىيە ئىمپېرىيىسىنىڭ تالان-تاراج قىلىشىغا ئۇچراۋاتقانلىقىنى، تاجاۋۇزچى مەنچىڭ ھاكىمىيىتىنىڭ تاپىنى ئاستىدا خار-زەبۇنلۇق ئىچىدە ياشاۋاتقانلىقىنى كۆرۈپ قاتتىق غەزەپلەنگەن. نەس باسقان بىچارە خەلقنىڭ قانداق تەقدىرگە مۇپتىلا بولغانلىقىنى بىلمەستىن، ئاڭسىزلارچە تاجاۋۇزچىلارنىڭ، ۋىجدانسىز مۇناپىقلارنىڭ، نائىنساپ بايلارنىڭ قولىغا ئايلىنىپ كەتكەنلىكىنى كۆرۈپ قاتتىق نەپرەتلەنگەن. ئۇ خەلقنىڭ قان تەر بەدىلىگە ياشاۋاتقان تەسلىمچى مەنسەپدارلارغا، جاھىلىيەت ھامىيلىرى بولغان مەككار ئۆلىمالارغا، موللا ئىشانلارغا، مال-دۇنيا توپلاشتىن باشقىنى ئويلىمايدىغان ئاچكۆز بايلارغا قىلچە يۈز خاتىرە قىلماي، مۇرەسسەسىز مۇئامىلە قىلغان. قەشقەردىكى خىرىستىيان دىن تارقاتقۇچىلارغا قارشى كەيپىياتنى ئەمەلىي ھەرىكەتكە ئايلاندۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ سىياسىي تارىخىدىكى تۇنجى ئاممىۋى نارازىلىق ھەرىكىتىنى قوزغىغان. غەرب خىرىستىيان دىن تارقاتقۇچىلىرى، مىسسىيونېرلىرى قەشقەرگە 1892-يىلى قەدەم قويغان. شىۋېتسىيە باش دىنىي جەمئىيىتىنىڭ كاۋكاز رايونىدا دىن تارقىتىۋاتقان مىسسىيونېرى ھۆجېر روسىيە بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشتا ئەسىرگە چۈشكەن تۈركىيەلىك ئەرمەن يوھاننېس ئالى تاران ئات دېگەن شاگىرتىنى ئەگەشتۈرۈپ، 1892-يىلى قەشقەرگە كەلگەن. بىللە كەلگەن تۈركىيەلىك ئەرمەن تۈرك تىلىنى بىلەتتى. ئەسلى ئىسلام دىنىنى ئېتىقاد قىلاتتى. ئۇ كاۋكازدا ھۆجېر بىلەن تونۇشۇپ، خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلغان ئىدى. ئۇنىڭ تۈرك تىلىنى بىلىشى ۋە ئىسلام دىنى بىلەن پىششىق تونۇشلۇقى ھۆجېرنى قىزىقتۇرغان. ھۆجېر قەشقەرگە كېلىپ، ۋەزىيەتنى كۆزىتىپ قايتىپ بارغاندىن كېيىن، قەشقەرنى ئوتتۇرا ئاسىيادىكى بىردىنبىر دىن تارقىتىش نۇقتىسى قىلىپ بېكىتكەن. ئارقىدىنلا بىر ئۆمەك تەشكىللەپ، ھۈكبېرگ دېگەن پوپنىڭ يېتەكچىلىكىدە 1894-يىلى 2-ئايدا قەشقەرگە يېتىپ كەلگەن. ئۇنىڭ 10 يىلدىن ئارتۇق ئېلىپ بارغان ئېتىقاد ئۆزگەرتىش تىرىشچانلىقلىرى ئىسلام دىنى ئىنتايىن چوڭقۇر يىلتىز تارتقان قەشقەردە ھېچقانداق ئۈنۈم بەرمىگەن. ئۇلار قەشقەر خەلقىنىڭ ئېتىقادىنى ئۆزگەرتىپ، خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلدۇرۇش ئۈچۈن بىۋاسىتە تەشۋىقات ئېلىپ بېرىشنىڭ ئاقمايدىغانلىقىنى ھېس قىلغان. شۇنىڭ بىلەن 1906-يىلى قاھىرەدە ئېچىلغان گوسپېل يىغىنىنىڭ روھىغا ئاساسەن، دوختۇرخانا ۋە مەكتەپ، دارىلئېتام ئېچىش، شۇ ئارقىلىق داۋالاش ۋە تەربىيەلەش يولى بىلەن ئۈنۈمگە ئېرىشىشنى ئويلىغان. تۈپ ماھىيىتىنى ئېيتقاندا، شىۋېد مىسسىيونېرلىرىنىڭ ئىسلام دىنى ۋە مەدەنىيىتى چوڭقۇر يىلتىز تارتقان بۇ رايوندا خىرىستىيان دىنى تارقىتىشقا تىرىشىشى ھەمدە يەرلىك ئۇيغۇرلارنىڭ ئىسلام بىلەن يۇغۇرۇلۇپ كەتكەن ئەنئەنىۋى مەدەنىيىتى ۋە قىممەت قاراشلىرىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇشى مەدەنىيەت تاجاۋۇزچىلىقىدىن باشقا نەرسە ئەمەس ئىدى. ئۇلار دىن تارقىتىش خىزمىتىنى سەۋرچانلىق بىلەن ئىشلىگەن، ئېكى-چاقسىز يېتىم بالىلارنى بېقىپ تەربىيەلەش ئارقىلىق بارا-بارا ئېتىقاد ئۆزگەرتىش خىزمىتىدە ئۈنۈمگە ئېرىشكەن. 1920-يىللىرىنىڭ ئالدى-كەينىدە ئۇلارنىڭ مەكتىۋىگە بارغان ئوقۇغۇچىلارنىڭ سانى 100دىن ئېشىپ كەتكەن. 1923-يىلى ئەڭ يۇقىرى چەككە يېتىپ، 200دىن ئاشقان. ئابدۇقادىر داموللام ئۇيغۇر خەلقىنىڭ 1000 يىلدىن ئاشقان دىنىي ئېتىقادى خىرىسقا دۇچ كەلگەن مۇشۇنداق جىددىي پەيتتە كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ، خەلقنىڭ ئەقىدە ئېتىقادىنى چىڭىتىش، دىنىي كىملىكىنى ھېس قىلدۇرۇش، نۆۋەتتىكى كىرىزىسقا قانداق تاقابىل تۇرۇش توغرۇلۇق پۇرسەت يار بەرگەنلىكى سورۇندا تەشۋىقات ۋە تەرغىبات قىلغان. ئالدى بىلەن شاگىرتلىرىنىڭ قەلبىگە مىسسىيونېرلارغا قارشى غەزەپ يالقۇنىنى تۇتاشتۇرغان. مۇتەئەسسىپ ئۆلىمالار بىلەن بەس مۇنازىرە قىلىپ، ئۆزىنىڭ كامالەتكە يەتكەن مۇنازىرە قابىلىيىتى ۋە ھەققانىي سۆزلىرى بىلەن ئۇلارنى مات قىلغان. خاتىرجەم ياشاشقا ئادەتلەنگەن موسمۇس موللاملارغا نەپرەتلەنگەن. ئابدۇقادىر داموللام ئۇلارنىڭ ئىبادەتنى تولىمۇ يۈزەكى چۈشىنىپ، بىپەرۋا كۈن ئۆتكۈزۈشىگە چىداپ تۇرالماي، يالقۇنلۇق نۇتۇقلىرى بىلەن ئۇلارنىڭ بۇرچىنى تونۇش توغرۇلۇق نەسىھەت قىلغان. يۇرت كاتتىلىرى بولغان بېخىل بايلارغا قەشقەر كوچىلىرىدىكى سەرسان سەرگەردان بولۇپ يۈرگەن بالىلارنى قانات ئاستىغا ئېلىش، ساخاۋەت داستىخىنىنى يېيىش، قېرىنداشلىق مەجبۇرىيىتىنى ئادا قىلىش ھەققىدە يول كۆرسەتكەن. ئۆزىمىز يۇرتنىڭ كۆزى، خەلقنىڭ بېشى بولۇپ تۇرۇقلۇق، خەلقنى بەخت-سائادەتكە باشلاپ ماڭماستىن، پۈتۈن ئىشتىياقىمىز بىلەن شەخسىي تاپاۋەت يولىغا ماڭساق، ئىستىقبالىمىز توغرىسىدا زەررىچە قايغۇرمىساق، كەلگۈسى ئەۋلادلىرىمىزغا نېمە دەپ جاۋاب بېرىمىز؟ ئۇلارنىڭ ئالدىدا ئاسىي گۇناھكار بولۇپ قالمايمىزمۇ؟ ئەپسۇسكى، بىز غەمخورلۇق قىلماي كوچىلارغا تاشلىۋەتكەن بالىلىرىمىز ياۋروپادىن كەلگەن مۇخالىپەتچىلەر ئۆز قوينىغا تارتماقتا. ئىنگلىز، شىۋېدلار قانداقتۇر شىپاخانا قۇرۇپ، داۋالاش يوللىرى بىلەن ئەقىدە ئوغرىلىماقتا. ئۇلار بىزنىڭ بالىلىرىمىزغا بىر مىسقال تەسىر كۆرسىتىشكە ئايىماستىن، يۈز سەرلەپ تەڭگە سەرپ قىلماقتا. بىز بولساق بالىلىرىمىزنى كوچىلارغا تاشلاپ، ئۆزىمىزنى يىراقلاشتۇرماقتىمىز. ھېلىمۇ پۇرسەت بار. ئەگەر ۋاقتىدا قايتۇرۇپ كېلىشكە تېگىشلىك ئىشلىرىمىزنى قىلمايدىغان بولساق، ئاللاھ تائالانىڭ ياردىمىدىن مەھرۇم بولۇپ، كەلگۈسى ئەۋلادلىرىمىزنىڭ لەنىتىگە كۆمۈلۈپ كېتىمىز. مەنچىڭ خىتايلىرى قانداق قىلىپ بىزنىڭ دۆلىتىمىزنى ئىشغال قىلىۋالدى؟ ئىنگلىز، شىۋېدلار قانداق بولۇپ بىزنىڭ مېھمىنىمىز بولۇپ قالدى؟ ئۇلارنى كىم چىللاپ كەپتۇ؟ ئۇلار ھەر ۋاقىت بىزگە مېھمان ئەمەس. ئۇلار جاھانگىر تاجاۋۇزچى. ئۇلار ئوغرى بۇلاڭچىلاردۇر. بۇ مىسسىيونېرلار بەلكى بېشىمىزغا چۈشكەن يەنە بىر بالايىئاپەت. ئۇلار بىزگە ئىتتىپاقسىزلىق ۋابالىنى سېپىپ، ئۆز قولىمىز بىلەن ئۆز قېنىمىزنى تۆككۈچى قانخورلاردۇر. ھۆرمەتلىك مېھمانلار، بىز ئەزەلدىن قابىل، باتۇر خەلق ئىدۇق. پامىردىن ئۇزاق ئالتايغىچە چېدىر بارگاھ تىكىپ، سەلتەنەتلىك ئوردا تەختلەر قۇرۇپ، دەۋران سۈرگەن خەلق ئىدۇق. قاچان جاھالەت، نادانلىق، خۇراپاتلىق، ئىتتىپاقسىزلىق، ھەسەتخورلۇق، شەخسىيەتچىلىك، نەغمە-ناۋا ئىللەتلىرى چاپلاشتى، ئاللاھ تائالانىڭ ياردىمىدىن مەھرۇم بولدۇق. شۇ كۈندىن باشلاپ زاۋاللىققا، خار-زابۇنلۇققا يۈزلەندۇق، دەپ خىتاب قىلغان ئىدى. لېكىن بەزى نادان كىشىلەر ئىنگلىزلار بىلەن شىۋېدلارغا چاڭ سالغىنى بەك قاملاشمىدى، ئۇلار بىلەن چاقچاقلىشىدىغان خەق ئەمەس، ئۇلار دېگەن دۇنيانى سوراۋاتقان خەق، دېسە، بەزىلىرى ئاللاھ تائالا ئەجىرلىرىگە يارىشا ئىلىم ئاتا قىلدى، مەرتىۋە بەردى، رىزىق نېسىۋىلىرىنى يۇرتقا چاچتى. ئەمدى نېسىۋىلىرىنى دەريادىن بېلىق تۇتقاندەك، باغدىن شاپتۇل ئۈزگەندەك يىغىپ يەپ، راھەت كۆرىدىغان ۋاقىتلىرى كەلدى. نېمە قىلالا يېتىم ئوغلاقلارغا ئىگە بولىمەن دەپ، دەيتتى. ئاخىرى كىشىلەر ئەنسىرىگەن ئىش يۈز بەردى. داموللام ئۆز تالىپلىرى بىلەن شىۋېد دوختۇرخانىسى ئاچقان مەكتەپنى، ئۇنىڭ مەتبەئەلىرىنى چېقىپ تاشلىغان ئىدى. ئىنگلىز، شىۋېد، رۇس كونسۇللىرى قاتتىق چۆچۈگەن ئىدى. لېكىن تەخسىكەش، پەسكەش بايلارنىڭ قۇيرۇقىغا ئوت تۇتاشقان ئىدى. ئۇلاردىن كېلىدىغان مەنپەئەت سودىلىرىنى ئەسلەشتى ۋە كونسۇلغا بېرىپ، ئۆزرىخاھلىق ئېيتىشىپ كەلدى ۋە كونسۇللارنىڭ يىراقتىن پۇرىتىشى بىلەن ئابدۇقادىر داموللامنى قەستلەپ ئۆلتۈرگەن ئىدى. بۈگۈن كۆپ كىشىلەر ئۆزىنىڭ ئابدۇقادىر داموللامنىڭ، سابىت داموللامنىڭ شەرقىي تۈركىستان قۇرۇلغان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ داۋامى، ئىزباسارى دەپ داۋا قىلسىمۇ، لېكىن ئۇلار دەل ئابدۇقادىر داموللامنىڭ ماڭغان يولىنىڭ ئەكسىنى تۇتۇپ ماڭماقتا. ئابدۇقادىر داموللام بىر تەرەپتىن مەنچىڭ تاجاۋۇزچىلىرىغا قارشى ئاتلانسا، بىر تەرەپتىن غەربنىڭ پۇرسەتتىن پايدىلىنىپ، مەزلۇم خەلقنىڭ ئاجىزىيىتىدىن پايدىلىنىپ، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى ئەقىدىسىدىن ئايرىپ، دىندىن ۋاز كېچىشكە، ئازغۇن دىنلارغا كىرىپ كېتىشىگە قارشى كۈرەشنى داۋام قىلغانىدى. لېكىن بۈگۈن ئۆزلىرىنى شۇلارنىڭ داۋامى، ئىزباسارى دەپ جار سېلىۋاتقان بەزى كىشىلەر ئابدۇقادىر داموللام نەپرەتلەنگەن شۇ نەغمە-ناۋا، ناخشا-ئۇسسۇل مەشرەپ، ئازغۇن ئەقىدىلىرى بىلەن جاھىلىيەتكە پاتماقتا. غەرب ئىدېئولوگىيىسىنى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا يايماقتا. ئۆز دىنىدىن ئىلىمسىز قالغان بىچارە مەزلۇم ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئاجىزلىقىمىز تۈپەيلى ئىمان بىلەن كۇفر ئارىسىدا تېڭىرقاپ يۈرمەكتە. ئەينى چاغلاردا مىسسىيونېرلار ئۆزى بىۋاسىتە خىزمەت قىلغان بولسا، ھازىر ئۇلارنىڭ مۇسۇلمان نامىدىكى ۋاكالەتچىلىرى پائالىيەت ئېلىپ بارماقتا. ئەسلى نىجاتلىق يولىمىز بولغان ئىسلامدىن ئىبارەت يېگانە تاللاش يولىدىن يىراقلاشماقتا.